بازار ہے، منڈھ ہے، کوٹ مولا روڈ ہے، اے ہک منٹ۔ اے کوٹ ادو والا ہے۔ اے کوٹ ادو والا ہے، اے جو چوک منڈھ ویندے، اے ویلے منڈھ دے گھر توں ویندے۔ اساں ویندے پئے ہوں ویلے منڈھ ملݨ۔ اتنے لوک آہدے بھئی نہیں ملدا، اساں ویندے پئے ملݨ، ݙیکھاں ملدے کہ کائنی ملدا۔ اے ݙیکھو سر، اے لانجو۔ اے چک نمبر 555 ہے، انہاں دا چک نمبر 556 ہے، جیڑھا تلے والا کھڑے پیا۔ اے ݙیکھا، ایہو لانجو ݙیکھا ویندا پیا، اساں ہݨ ݙیکھا ویندے پئے ملݨ، تساں ساݙے نال رہو۔ تے کوٹ ادو دے چوک منڈھ والا روڈ اساں مڑے ویندے ہیں، ویلے منڈھ کوں ملݨ ویندے پئے ہیں، لانجو نال ویندے پئے ہیں اساں۔ اوکوں ملݨ کیتے ٻہوں خوش تھئے ویندے ہیں اساں بھئی ویلے منڈھ کوں ملݨ ویندے پئے ہیں۔ اوندیاں ویڈیو ݙیہدے ہیں کافی ساریاں، او دوروں دوروں لوک آندن اوکوں ملݨ، او انہاں کوں ملدے۔ اساں اڄ وی اساں ہی ویندے پئے ہیں، اساں کہ ساکوں ہی مل پوسی۔ ویندے پئے ہیں، ݙیکھاں مزیدار ویڈیو بݨݨ والی ہے، ساݙے نال رہوائے، ساݙی ویڈیو پوری ݙیکھائے۔ اے ݙیکھ زبیر تاں موٹر سائیکل چلائی ویندے، میں پچھے ٻیٹھی ویندی ہاں، ٻہوں خوش تھئے، ٻہوں خوش تھئے ویندے ہیں۔ 14 اگست دی ݙینہہ ہے، آزادی دا ݙینہہ، اساں آزاد تھئے ودے ہیں، ودے گھمدے پھردے۔ میں مفتی دا لوݙا ہی کھاندی ودی ہاں، اے ݙیکھاں پٹرول دا ایہو لائی ویندن، میں مفتی دا لوݙا ہی کھاندی ودی ہاں، ویندی پئی ہاں تے کٹھے خوش تھئی ویندی ہاں، ٻہوں زیادہ خوش ہاں، آزادی دی ݙینہہ ہے۔ اچھا زبیر تاں ابو جیلے ویلے منڈھ والی پل آوے ولا میکوں ݙساویں۔ توں کیا کرنے ویلے منڈھ والی پل کوں؟ میں ادو موٹر سائیکل ٹپیساں ویلے منڈھ والی پل دو پچھے میں ولا اڳتے ویساں۔ یا ڈھے پوسیں؟ کائنا، میں موٹر سائیکل پہلے ٹپیساں، پچھے ویلے منڈھ کوں ملݨ ویساں، پہلے اتھوں موٹر سائیکل ٹپیساں میں۔ اے کتنا ہرا سبز ہے، ویلا 14 اگست دی ݙینہہ ہے۔ موسم ٻہوں پیارا ہے۔ اے ݙیکھ ہݨ ویلے منڈھ والی پل آوݨ والی ہے، میں پہلے اتھاں موٹر سائیکل ٹپیساں، پچھے میں اڳتے ویساں، میݙے نال رہو۔ تساں ݙکھائے کہ میں کیویں موٹر سائیکل ٹپینی ہاں۔ او پل آ ڳئے۔ یار روک روک، میں اتھوں موٹر سائیکل ٹپینی ہاں پل دو توں، موٹر سائیکل میں ٹپیساں، پچھے اڳتے ویساں۔ یار روک ہی سہی، روک، میں اتھوں موٹر سائیکل ٹپینی ہاں پل دو توں۔ روک تھی۔ اے ݙیکھ ویور، ایہا پل ہے جتھوں ویلا منڈا مشہور تھیا ہا، تے اوں اتھوں رکشہ ٹپایا ہا تے او مشہور تھی ڳیا۔ اساں وی اڄ آئے ودے ہیں، ایݙاہیں ولا اساں اتھاں، میں آپ پہلے ٹپدی پئی ہاں، ݙیہدی ہاں، ݙیکھاں ولا کیویں ہے پل، ولا ایہا کریندی ہاں، موٹر سائیکل میں اتھاں ٹپیساں۔ اے ݙیکھ، اے پل ہے، ایندے اتوں خبر کیویں اوں رکشہ ٹپایا ہا۔ اڄ میں کوشش کریندی ہاں، موٹر سائیکل ٹپدے میݙے اتھوں کائنا۔ اے ݙیکھو ویور، اے پھٹے رکھے پن سارے، اتھاں تھوڑے وچ بانس رکھے پن، سارے پھٹے رکھے پن۔ میں تاں آئی آسانی نال ٹپ۔ ݙیکھ، ہݨ میں نہیں پیا، میں موٹر سائیکل چھکݨی ہے، موٹر سائیکل ٹپیساں۔ اے ݙیکھو یار، ہݨ بیگم ݙیکھاں موٹر سائیکل ٹپیندی پئی ہے ویلے منڈے والی پل دے اتوں۔ اے ݙیکھاں ہݨ کیویں کریندی ہے، ڈھاندی ہے، بچدی ہے۔ ہاں؟ ٹپا، ٹپا، ٹپا۔ اوئے اللہ۔ مشکل کوں آسان کرݨا پوندے، آپے مشکل آسان نہیں تھیندی۔ ݙیکھیں سٹیں نہ۔ ݙیکھیں، ݙیکھیں، ݙیکھیں۔ کوشش تاں کریساں۔ سٹینڈ اتے کر چا نا۔ اے سٹینڈ اڑسی۔ سٹینڈ اڑسی آ۔ نہیں اڑدا یار۔ یار اتے کر چا، اڑسی، اڑسی۔ یار، ایں ڈھاݨ پوسی، ولا ٹیک لیساں نا۔ میں کݙاں چلایا جو نہیں۔ گھن آ، گھن آ، گھن آ، گھن آ، گھن آ۔ اڄ تاں رکشہ ٹپا گھدا نا، اے موٹر سائیکل دا سمجھو توں وائرل تھی ڳئی ہیں۔ ویلا منڈے تاں رکشہ ٹپا گھدا، جوان تھی ڳئے، توں زنانی تھی کے موٹر سائیکل ٹپائی آنی۔ اللہ کامیابی ݙیوݨ والا ہے۔ گھن آ، گھن۔ ہتھ چ میں کشا کہنی ہے، اللہ پاک جیڑھی کامیابی ݙیندے۔ انشاءاللہ اللہ سئیں میکوں کامیابی ݙیسی۔ مبارکاں، مبارکاں۔ اے موٹر سائیکل میں پار گھن آئی ہاں۔ ݙیکھ، ویلا منڈا او جوان ہئی، اوں رکشہ ٹپایا ہئی، تو میں عورت تھی کے ݙیکھاں، اے کیتی ودی موٹر سائیکل ٹپائی ہاں۔ اوکوں تساں اتنی اہمیت ݙتی ہے، وائرل کیتے وے، میکوں وائرل کر سڳدے وے تساں۔ میں اتنا سفر موٹر سائیکل گھن کے آئی ہاں، تو پل دو، میکوں ساہ چڑھ ڳئے، میں ٻہوں خوشی ٻہوں تھئی ڳئی ہے، موٹر سائیکل میں پار گھن آئی ہاں۔ ویڈیو اچھی لڳے لائک کرو، سبسکرائب کرو، دوستاں نال وی شیئر لازمی کریسو، کمنٹ ساکوں ݙسیسو کہ میں ݙیکھ کتنا اچھا موٹر سائیکل اتھوں گھن آئی ہاں۔ عورت تاں گھن کے آ سڳدی ہے؟ ݙیکھ والی میں موٹر سائیکل گھن کے اتھوں آ ڳئی ہاں۔ میری ویڈیو لازمی ݙٹھی کرو، ویڈیو میری پوری ݙٹھی کرو۔ ایہا پل ہے، ویلے منڈا اتھاؤں مشہور تھیا ہا، میں وی اڄ موٹر سائیکل اتھاؤں ٹپائی کھڑی ہاں، میں کوئی مشہور کر سڳ۔ میں وی ݙیہدی ہاں، ݙیکھاں میں کتنی مشہور تھیندی ہاں۔ اوں عزت اللہ پاک ݙیوݨ والا ہے، ویلے منڈے کوں اللہ پاک عزت ݙتی ہے، انشاءاللہ میکوں ݙیسو، عزت ݙیسی اللہ پاک، میکوں ݙیسی، لیکن توقع میکوں تہاݙے کولوں ہے، تساں ویڈیو میری پوری ݙیکھسو، دوستاں نال وی شیئر کریسو، کمنٹ میکوں ݙسیسو کہ ویڈیو اساں کیجھی بݨائی ہے، اچھی ویڈیو بݨائی سے۔ ݙیکھ، عورت تھی کے میں موٹر سائیکل کوں پار گھن آئی ہاں، تساں تہاکوں ہمت کرݨی چاہیدی ہے، میری حوصلہ افزائی کرݨا چاہیدا ہے میرا۔ میں اتنے موٹر سائیکل گھن آئی ہاں، میں کݙاہیں میں گھر وچ پہلے میں موٹر سائیکل چھک کے اتھوں اتھاں ہی نہیں کھڑا سڳدی، کائنی چھکیا، لیکن اڄ خوشی دی ڳالھ ہے، میں کہ ویلے منڈے موٹر سائیکل رکشہ ٹپایا، میں موٹر سائیکل نہیں ٹپا سڳدی۔ خوشی دی خاطر اڄ میں ݙیکھ موٹر سائیکل کوں پار گھن آئی ہاں۔ ݙیکھ ہݨ ولا میں واپس ویندی پئی ہاں، میں موٹر سائیکل ہݨ نہیں چھکیندا میرے کولوں۔ اے ہݨ آپ چھک ویسن، میں نہیں ٹردی ویساں۔ آؤ، چھکو موٹر سائیکل۔ موٹر سائیکل چھک، ہݨ تیرے کولوں موٹر سائیکل نہیں چھکیندا، ایݙے پار جو میں گھن آئی ہاں، اُݙے لواری میں گھن ونڄاں۔ ہݨ تاں چھک ڳلو اُݙے ہی تساں، ݙینہہ تپدا پئے، گھر نہ ڄلوں۔ ایݙے کوں اوہا پل ہے، میں پار موٹر سائیکل گھن ڳئی ہاں، او لوار گھدی آنن، ویلے منڈے اتھاں رکشہ ٹپایا ہئی، ہݨ اے چلا کے موٹر سائیکل گھدی آنن۔ کیویں جمپ کھاندے۔ لیکن میں چلا نم سڳدی، میں ایویں گھن کے آئی ہاں۔ اے ݙیکھ، ماشاءاللہ پار آ ڳئن چلا کے۔ او آپ تاں ہن کنا ملتان ڳئے ودے ہن، اوندے ابو ملین، او آکھیے ملتان ڳئے ودے ہن، ولا میں تھوڑا ٹائم گھن ݙیساں، ولا آوا ہے ملݨ۔ تے ولا رستے ویندے پئے سے، کہیں کولوں پچھے تے انہاں آکھیے ایں ہیڈ دے اتے ویلے منڈے دھاندے ہن اتھائیں بچپن اچ۔ اساں آکھیے آپ لوکاں نال وی اے شیئر کر ݙیوں۔ ایہو لانچ والی نہر ہیکوں آہدن، ایہو ہے جتھائیں او دھاندے ہن تے اتھائیں ویندے ہن۔ اتھائیں اوندا گھر ہا، اساں اتھائیں ڳئے ودے رہ ڳئے ہیں، ملے ہن کائنا۔ ولا اوندا ابو ہے کہ ٹائم ݙیسن تاں ولا ملݨ والا ہے، ٹائم ݙیسن ولا اساں آپ انشاءاللہ ملاں۔ ݙیکھو ویور، میں ویندی پئی ہم، کتنی خوش ہم، ہݨ تھوڑی مایوس تھئی ودی ہم میں۔ ویلا منڈا ہئی کائنا، انہاں دے ابو ساکوں ملین۔ انہیں آکھیے شہزاد بھائی ملتان ڳیا ودے، او آ ویسی، ولا میں تہاݙے نال رابطہ کرویساں اوندا، ولا تہاݙی ملاقات میں کرویساں۔ اوں ابو اوندے اپݨا نمبر ہی ݙتے سی، اوں ویلے منڈے the number ہی ساکوں ݙتے سی، ہݨ ݙوہائیں نمبر ساݙے کول ہن پئے۔ اساں انہاں نال ولا رابطہ کریسوں، اساں ولا ملݨ ویسوں، ضرور اساں ویسوں۔ ویور، میں اوندے نال لازمی ملاقات کریساں، اے مایوس نہ تھیوو، نہ میں تھیندی ہاں، لیکن او تھوڑی پریشان دا ہاں، او ساکوں تھݙا کھا کے ول آئے ہن، ساکوں ملے کائنی۔ اساں لازمی انہاں نال ملاقات کریسوں، انہاں کولوں ٹائم گھنسوں، نمبر ساݙے کولوں ہن پئے، اساں انہاں نال ملاقات لازمی کریسوں، تہاکوں ݙکھیسوں اساں کہ اساں انہاں نال ملاقات کر ݙتی۔ جیلے او ساکوں ٹائم ݙیندے پئن، اساں لازمی ویندے پئے، انہاں کوں ملݨ ویسوں، او لازمی تہاݙے نال شیئر کریسوں۔ ویور، ساݙی ویڈیو تہاکوں کیویں لڳی ہے، ساکوں کمنٹ لازمی ݙسیسو۔ میکوں کمنٹ لازمی ݙسائے کہ میری ویڈیو کیویں لڳی ہے تہاکوں۔ اللہ حافظ۔